ڪيئي لڪ لنگهيا آهن مون، اي پرڏيهي. ڪيئي لڪ لنگهيا آهن مون، اي پرڏيهي. منهنجي پيرن منجهه لڦون يا نيل گگن ۾ تارا آهن. ڇا ڪو اهڙو پانڌي آهي جنهن کي پير نه پيارا آهن. هاڻي ڪنهن پٿر تي ويهي پنهنجا ريٽا پير ڏسان ٿو ۽ هي تي هي. ان تي سڀ انڌير ڏسان ٿو اي پرڏيهي. منهنجا وار ڇڻي ويا آهن، منهنجي ديد نه آهي ساڳي. ڪائي عيد نه آهي ساڳي. اڄ مان جهوني بڙ وانگر هان، جنهن تي سوا طوفان لڳا پر ان کي ڪونه سگهيا ليٽائي. موت مگر خاموشيء سان ٿو مون جيئن هر ڪنهن کي ميٽائي.